مان سوچيو هو ته وقت سڀ ٺيڪ ڪري ڇڏيندو، پر وقت ته رڳو مون کي اڪيلو ڪري ڇڏيو. جن تي سڀ کان وڌيڪ اعتبار ڪيو هئم، سي ئي مون کي سڀ کان وڌيڪ ٽوڙي ويو. مان هر ڀيري پاڻ کي سنڀاليندو رهيس ۽ هر ڀيري اندر کان وڌيڪ ٽٽندو رهيس. نه ڪنهن کي ٻڌائي سگهياسين، نه ڪنهن سمجهڻ جي ڪوشش ڪئي. هاڻي دل خاموش رهڻ سکيو آهي ۽ اکين به لڙڪ لڪائڻ سکيا آهن. ڇو ته هن دنيا ۾ درد ٻڌڻ وارا نه پر برداشت ڪرڻ وارا مضبوط سمجهيا ويندا آهن پر برداشت ڪرڻ وارا مضبوط سمجهيا ويندا آهن پر برداشت ڪرڻ وارا مضبوط سمجهيا ويندا آهن.